يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. اے وہ لوگو جو ایمان لائے ہو، جمعے کے دن نماز کی اذان دی جائے تو تم اللہ کے ذکر کی طرف دوڑ پڑو اور خرید و فروخت چھوڑ دو، یہ تمہارے حق میں بہت ہی بہتر ہے اگر تم جانتے ہو. You who have believed, when the adhan is called for the prayer on the day of Jumma, then proceed to the remembrance of Allah and leave trade. This is better for you if you only knew. یا ایوہ الذین آمنوا، اے ایمان والاو، اذا نو دیا کل چی اذان اکڑیشی لی صلاتی دا مزد پارا من یوم الجمعہ پورز دا جمعی، پس عو الہ ذکر اللہ، تاسو کوشش شروع کی او دا اللہ ذکر طرف تزی، و ضرور بے او تاسو پرے گی دی خرید فروخ، ذالکم خیر لکم، دا پری خودل دا تاسو پار بہتر دی، ان کنتم تعلمون کتاسو پوئے گی پدی خبرہ. صدق اللہ العظیم.